بسم آب وولد ومنفس قدوس هذا أملاك آمين كإجزاء أبونا كوجيتنا يسوع كريستوس أجان سلام نعهم يكون إجزاء بردنا متن لو دما هي زخوننا إجزاء كارك نمهارينا إجزاء كردنا يو لو مين نمهارو قدوس بيت مقدس بزبر السخينو كإفسم معرف خلته أطر إسرائيل حدي زتلا على يو زي ما تي قدوس بيت مقدس ويز استقدس بيت مقدس من يو نمنتاي استقدس تبهيلو بخماي بيت مقدس خوينو زي ما كنرينا معي كأطر عصرت حدا جميرنا كساب إسرائيل خلتي زلوا إفسم معرف خلته كأطر عصرت حدا كساب إسرائيل خلتي زلوا هي هنا إجزاء قال حبيرنا كنا بمنا كم زي يبل مبقى نسخاتهم كأدم بتولد دخاتهم أهيزاب نورهم أهيزاب زنورهم إتهم جروزات بتي أفسجا تجيب جرزات بمكح زي جروزات إلهم يسوعهم كم زنورو ذكروا أفزع على مزيئة كإجزاء بير زرحهم كحبرة إسرائيل فليات نتا كيدان تصفى أجايش أفزع على مزيئة خاء بزي إجزاء بير اتنورو تصفى زي ورخهم كم زنورهم ذكروا حزقنا نسخاتهم كأدم رحوات زنورهم بإيسوس كريستوس خوينهم بدمو قربهم نتي أمونغو زنبرا نايصلي مندق بسقو بمفراس نتوم خلته حدا زغبرا نسو سلامنا ايو امو نتوم كلته زنورو بو حدا حدش سب منتي كغورم نحقي مستجازاتون سرعاتون بسقو سعيرو سلام غبرا أمسكال تسقيلو بمومات نتي صلي دمسسو نخلتيهم حدا بمغار خعا بمسقولو مس اغزابير اتعارقهم مسيخ نعخاتهم الحقات نزنورهم من نتوم قربا زنورون سلام أبسرة خلتنا بو وغيرنا بحد منفس ناب أب إن أتو إنامو إن بقار نسخاتهم أبتي إيس كرسوس بعلو إمن ما أزنو زخونة مسارات نبياتن هواراتن زتحانسهم دقيم نقودسان دك عدوم نجزاوير دما بيتسو إخمن بر أجايشن سدتن يعتاتن أيخونهم مسبلة خمسة يبل التنسى بملؤ زتقدس بيت مقدس ويدما قدوس بيت مقدس من تكون بقويتا ناتقدات أما يعبي نسخاتهم من بمنفس قدوس محضر إجزاء كتخونو حاولهم بوء تهنسوا اللهم يبرك علو أفزن الرياء تم خلت تبعلو أكلات أهزابن أيهودن ويدما إسرائيليان مالتهم أيهود مالت إسرائيليان بحد أملاك بإجزاء زأمنو بيهوه زأمنو إلههم زأمنو أدناي زأمنو حدا إجزاء أملاك خلونا يقول فتارينا يقول عالم أبونا يقول عالم أملاكنا يقول عالم جزائنا يقول عالم قويتا إلهم لا أمنو سبات انتخانو تم حدا بجلد ما أهزاب زبالو كإجزاء وصعي خالط أملاختي كم زده ليهو بناء علم فقادن بناء علم مسارحن بناء علم مسرعتن زملخو سبات يوم سلازي نزيهم نخلت يوم حدا بمقار قويتانا مدحينا يسوع كريستوس أمسكال بمسكال كريستنا زبالو ودما كريستيان زتبالو ما حبرسب أمسيو نزيهم خلت يوم جنتها بمقار سلام بمقار بمسألة بمبأس بمفلاك يا خونسي كما يهودون بيسوع كريستوس نزامنو كما يهزاون بيسوع كريستوس نزامنو خلت يوم حدا خينهم كريستيان زبالو ما حبرسب نكفترو غيريو زي ما نيجرو قويتانا يسوع كريستوس أمسكال بزغفلو بيزانت مبارخس عزيز ترى تأيو حدا بيت المقدس تأيو من يت بيت المقدس بتعمل جرب ملكعو نسخاتهم لا ولا الزارة باولوسين عايزي ملك تزي صحافي لازم باولوس تايبل نسخاتهم قدم تايزنورهم رحوقات حزت تايزنورهم قربا بمن بدم يسوع كريستوس سلازي بدم يسوع كريستوس قريهم بدم يسوع كريستوس تهانيسهم أبناء نبياتن أبناء حوارياتن مسرت تسريتهم أفتي صنع مسرت زخونة أبي يسوع كريستوس آمينهم تسريتهم نسخاتهم يخم قدوس بيت مقدس يبل سلازي قدوس بيت مقدس وإذا تقدس بيت مقدس من لو ما أنتي بعنا كنرينا عرسنا نفتشينا نحنا قدوس بيت مقدس دينا زي كنفتشينا مالتيو لما تخلتنا قريلنا قرر له أوزي تحدى بدم يسوع كريستوس خمس قربنا بدم يسوع كريستوس بيت مقدس خمس خنا بدم يسوع كريستوس خمس تقدسنا يزارب اتخلق دم أي محضر إجزاء بيريخم يبل لازم بيت مقدس مالت كل إجزاء أي محضري ناي من تاي محضرك من باخل دم لومي نوري بيت مقدس ناي إجزاء بير محضري يبلنا لازم اسكب زي مسألة تسينا قدم ما يكون تسكوس لكم حزون ناي باولوس ملختيو أو قدم ما يكون تسمع معرف شدشته كعسرش عن تكسر إسراء خمس يبل سبنتهم بيت مقدس نايتي كإجزاء بير استقبلهم هو أو وشتهم زل منفس قدوس كم زخانة دا أيتفتنيهم إن بقر نايب علاقتهم أيخونهم بواقعهم مستعدكم ما
سلازي نجزيابير بسبنتهم أخبروا ويبل سبنتنا نايمن بيت مقدسيو نجزيابير بيت مقدسيو سبنتهم نايمن بيت مقدسيو نجزيابير بيت مقدسيو سلازي نسخاتهم نايمنيهم نجزيابيرهم بر نايوعلهم يخونهمي زيابير مسكن سبنتنا مالت زي أكل زي سجانا مالتي كاب صفرنا جميرو كسات أقول رسنا لله بمولو أكلات زيهم أكلات سبنتنا كيف أكلات سبنتنا بمولو حد أكل حد سبنتيو سبنت زي نعمل محدريو نجزابير محدريو نزل سبنت زي بقى مسح قدس في الليل ما حدش كده تايز ولا بيت مقدس زلزلة أبولي كده خلاتنا خم نفطن ناي سلمان بيت مقدس نيرو ناي يرسالم بيت مقدس نيرو أو سيان كتم از نبرة ناي داويت منجس زمسراته ناي جزابير بيت مقدس نيرو زي كمجمع جميرو كموسى جميرون حقتها خلو تاوت خلو صلات خلو زنورة بمولو زنورة خلو بيت مقدس قدسان زنورة حربوتا أو يرسالميو زي إجزابير أوتم هزب إسرائيل نكجلس بيت مقدس سرح الله يرو إجزابير بزاف زوجة مسرت تسرعوا لو ممكن أن نريد لنا أو حدش كده نجنا بيت مقدس كي نسخاتهم يخم يقول بيت مقدس منيو نسخاتهم يخم سونتهم نعمل بيت مقدسيو نا إجزابير بيت مقدسيو نعمل فسق قدس محضر بيت مقدسيو زي ما مني قدسوا قدس بيت مقدس كبهر زجورة بقولتنا بإيس كريستوس أمسك بزستخفله بيزانت بدم يسوع كريستوس التهانت بيت مقدسيو من إحنا بيت مقدس مهنا نستوعب ده استوعبنا هنفلت ده لمن تايك قالوا هم يلوننا الله نسخاتهم سونتهم بيت مقدس نايتي كإجزابير استقبلهم هو منفس قدس مهنا أيتفطنهم يقول له حتى يز أولس شعوب بمنفس قدس حالي نسبق قرنتس يقولهم الله حزب ما عنا يقولنا الله الزمن زين نزلنا ساعات لما نسخاتهم كإجزابير استقبلهم هو منفس قدس ناتو محدر مهانهم بيت مقدس نإجزابير مهانهم أيتفطنهم وين فلتنا عند حرد أنا الخوينا دما خميس بين بيت مقدس يو زلنا نحن إجزابير محدر تخوينا سبنتنا قدس بيت مقدس عند حرد أخوينه استقدس أخوينه نايم قراب تخلنا تاي مثل كما جمّت جميرو بيت مقدس زجورة منيو ويتنا يسوع كريستوس بدمه سلازي بدمه زقدس بيت مقدس نحنا حز خم جيران أنتكم لنا لما أنت بيت مقدس تعرف السم أملوها بيت مقدس تعرف السم زمارة بيت مقدس تعرف السم نجزابير زخون قدس راح تدخله لما أنت أمودتك ناقر خلوا بأولس تعالوا قطعترا بواقع يهم مستعدكم سلازي نجزابير بسونتهم أخبروا بواقع يهم مستعدكم بمنتهى واقع بناء يسوع كريستوس دم كمن كبدياولوس كمن كبسيطان كمن كنا أجننتي إسرات كمن كبقفعي كمن فسألوا خنا دخنت أمنا المات بوتا بالنورنا لساعات موتانا بالنورنا للجزية أمنا دياولوس منقسي أبصرو كنو قاعز خلنا أفتحتيو أفتحت سلطانهم كنبر خلنا أو زيتا يخوناي نهجزابير يخونا نيرنا كما جمتك ناقر خلها رحوقاتكم نيركم يقول الله في الله الأعزاء مالتيو تناس أيهود وإسرائيل بقى نجزابير يملخوا يوم نيرام سمو يسقوا يوم يصلي يوم يصوموا يوم يسجدوا يوم لا جزابير مس جزابير بزنا أسا متن ركب نيرقومي أعزاء بنفسمهم مس جزابير ركب يناركم يقول الله نحن هو في الله وزم درزي زلنا أو زا عدز زلنا نحن هو كلاتنا أعزاءنا نيرنا إسرائيل بقى يخوننا إهداويان يخوننا كما جمر زرنا جمر طلع إسرائيل وينتي خوني أهزابا ونتي زنبرنا سلازم نحن نقول بإيسوس كريستوس كنا آمن خلنا بنا زيابير سجى بنا كريستوس يسوع بيزانت كنا آمن خلنا ناي كريستوس خوينا كريستيان خوينا سلازم رحوقات نورهم تكونوا قارهم بمن بدم يسوع كريستوس قاريهم يخم نسخاتهم بدم يسوع كريستوس تعدقهم يخم كمن كبدياولوس كإسرات دياولوس كنا سيطان سارح كعالم كالسلمات ناي زيابير خوينهم يخم كعالماوينت عالماويان تبهال نيرهم هذين كريستيان خوينهم سلازي كنا سيطان بارنت لأن كريستوس بارنت لحالفهم بمنتاي بدم يسوع كريستوس ببيزان نوت يقولوا لنا الله موت هنجبر تاين أوج لو ما عند حدا نقدر كنا نقولكم للي تايو نحن جزائر بيت مقدس خوينا قدسنا لمن يخون جزائر يخون استقدس أكلنا استقدس سمنتنا لمن يخون جزائر يخون زتنا أس متأنوسكي بزنا أس متأنو لا أوريزس أت كوسكمية قدسنا كمن يو بمن يو زبل نحرنا خوينا مالتيو أورزز عسرت حمشت كنا خلنا نجزابير كنا نقر خلا خمسة يبل جزابير كاب مجمرتا قدس يو يبلنا كمجمر خلا قدسنا كمن يو كاب جزابيري قدسنا كوانا يخوني قدسنا بأنا يخوني قدسنا كبعلنا يخوني قدسنا وين تمارسنا أنا وين يخوني
ቅድስና ካብ እግዚአብሔር እዩ ባዕሉ እግዚአብሔር ታይ ቅዱስ እዩ أورز زعات مرaf 15 قطري 11 خمس يبل أو እግዚአብሔር أمونغ أمارختي كما خازبل من الله بقدسنا كما خاز خبره بجرما كما خاز تفرحه جبارت أمرات من الله كم እግዚአብሔር እግዚአብሔር ተመስገን ይሁን بقدسنا كم እግዚአብሔር زبل ማንም የለም ስለዚህ ቅድስና ካመኒ ካብ እግዚአብሔር በመጀመርታ ይሁን በመወዳታ ሁሉ ጊዜ ንዘላለም ካብ ዘላለም ካብ ዘላለም ቅዱስ ቦይኑ እግዚአብሔር ስለዚህ ቅድስና ካመኒ ካብ እግዚአብሔር أول زلترت مرaf حدا قطر 17 እግዚአብሔር بمركوع نسفطره كبل خلو بقدسنا فطره معناتي بزي منم ان كان ود سب تفطيرو نحنا كنفطر خلنا منم عينات منقب زي بلنا انا تفطيرنا منم عينات نور زي بلنا انا تفطيرنا لمنتاي እግዚአብሔር ቅዱስ እዩ ስለዚህ نحنا هون كنفطر خلنا ቅዱሳን ገሪ ይፈጥርና نادم فطره خلو እግዚአብሔር ببهاري بملكوع ለእግዚአብሔር لمسل ቅዱስ ገሪ ይፈጥርዎ كاب እግዚአብሔር ባህሪ ዝተኸፈለ بملكع እግዚአብሔር ታለኾነ ተመረጸ بإيد እግዚአብሔር ተሰርሐ ፍጡሪ ካብ ፍጥረታት ሁሉ ላዕልዩ ካብ መላእክት ላዕልዩ ካብ ናይ ምድር ዘሎ ፍጥረታት ሁሉ ላዕልዩ ካብ ዝረአዩ ዘይረአዩ ፍጥረታት ሙሉ ቅዱስ ይወድሰብ لمن መልክዕ ስለተፈጠረ ለእግዚአብሔር بمن መልክዕ ስለተፈጠረ በእግዚአብሔር ስለዚህ እግዚአብሔር ካብ መጀመርታ ቅዱስ እዩ بቅድስና ከም እግዚአብሔር ዘለ ወላ ሓደ የለን እንድሕር ዳ እግዚአብሔር ቅዱስ ኮይኑ ለእግዚአብሔር ዝኾነ ሁሉ ታይ ይኾን ይቀደስ እግዚአብሔር ቅዱስ እዩ ኢሉ ዝኣምን ሁሉ ሰብ ለእግዚአብሔር ዝተቀደሰ ይኹን ለምንታይ እግዚአብሔር ቅዱስ ነገር ይልደሊ ለእግዚአብሔር ዝኾነ ሁሉ ማታ ኾነ ይቅደስ ይፍለ ማለት እዩ ከመጀመርታ ትርጉም ክረአ ከሎ ቀደሰ ማለት ማለቲ ፈለየ ማለት እዩ مقدس ማለት ማለቲ ምፍላይ ማለት እዩ ስለዚህ ለእግዚአብሔር ዝተቀደሰ ነገር ክባል ከሎ ለእግዚአብሔር ዝተፈለየ ነገር ማለት እዩ ከመዓዝ ጀምሩ እግዚአብሔር አዳም መስፈጠረ በቅድስና መስፈጠረ አዳም ድማ ብናይ ሰይጣን ስራሕ ብናይ ሰይጣን ተንኮል ብናይ ሰይጣን ምኽር መስወደቀ አው ዘፍጥረት ምዕራፍ 3 ካብ ቁጥር 1 ጀሚሩ ክንረአ ከለና በተንኮል ሰይጣን ሰብታይ ኮይኑ ቅዱስነቱ እዩ ስለዚህ ትና እግዚአብሔር ቅድስና ታይ ኮይኑ ተወሲድሉ ትና እግዚአብሔር ህይወት ታይ ኮይኑ ተወሲዱ ትና እግዚአብሔር ክብር ታይ ኮይኑ ተወሲዱ ተመንጢሩ አዳም ስለዚህ እግዚአብሔር ካብ ድሕሪ ውድቀት ውን ለወድ ሰብታይ ምግባር ጀሚሩ ምድላ ጀሚሩ ማለት እዩ أوري زعات مرaf 39 كوسكم المقداس تايتا عين سرعت كبرهم للو بفلاي ما مس قداسن تتحيزو خما عين كون يغبو እግዚአብሔር ቅዳስ እዩ ቅዱስ ሆነ ነገር ما ካህናት አይጎር ነረም ይቀርቡ ነረም ስለዚህ በመጀመሪያ ትሊቀ ካህናት ኮን ይግቦ ዝብል مرaf 39 ቁጥር 17 ክሳብ 31 همز ይብል نآرونن ندقون دما بحر غيروم بمعلمة زتعلمة قماوش تحتن متمتميان ناي جيس أوعن جورلهم سرتات دما استفحاس هاري جورلهم كمتي إجزابير نموسى زعزوز دما نتي قنات بستفحاس هارن بسماوي حمراوي وصو قيح زخونة فترن بمتلاف استسرحة نبرة بصري ورك قدوس أخليل صريحهم دما قدوس أخليل صريحهم دما كما قرارت أما حتم غيرهم نእግዚአብሔር ዝተቀደሰ ወይድማ ቅድስና ንእግዚአብሔር ዝብል ጽሕፈት ጽሓፍሉ ከምቲ እግዚአብሔር ሙሴ ዝኣዘዞ ከዓ ኣብ ልዕሊ እቲ መጠምጠምያ ምእንቲ ክእሰር ኣብቲ ኣኽሊል ሰማያዊ ፍሕሶ ገበሩ ይብል እቲ ሊቀ ካህናት ኣብ ብሉይ ኪዳን ዝነበረ ስርሑ ናብ ቤተ መቅደስ ቅድሚ ምእታው ብዛዕባ ናይ ባዕሉ ሓጢኣትን ስለቲ ናይ ህዝቢ ብምሉእ ዘሎ ሓጢኣትን መስዋዕት ገይሩ ከቕርብ እዩ لذي أمونغوت إجزايرنا أمونغوتهم سبات مولهم تاريخنا مسوات حزق قرر مالتي ناي بوليك لأنك كانت حتى تنيا سلنا برا سلنا على حتى الناس سلنا حزب إسرائيل حتى مسوات يقرنيرو نسها يأتنير مالتي لذي أزق زي أجمبر للصحافة أكريل أو رؤوس الجورة كله للصحافة تايو نإجزاير سقدسة وين ما قدسنا نمن نإجزاير قدسنا نأرون يخوني قدسنا نتليك كانت يخوني قدسنا نتهم حزب يخوني ناي كله أفضل الله قدسنا لمن لإግዚአብሔር بتاع مزجر ملكو أبيت مقدس لإግዚአብሔር زفلوا ينقرات كلهم قدوس سوالم يمسوعوا لا أبنات اللي كانت لنا تهزب على قدوس هزب خوني القرب مسوات سيد القرب تمسوات قدوس خوني القرب تم مسوات القرب لهم يكون تم خداون تلخدلهم تم كهنات يكون أقحب بمولو قدوسنا وحتلو بمولو وين ما نوايا قدوسنا لنا نفطم كلهم زين بمولهم قدوسان يوم لمن تاي لإግዚአብሔር سفله ስለዚህ ሓደ قحا كفله خلو لإግዚአብሔር سفله እንስሳት ክፍለ ይኸለው ለእግዚአብሔር ሰፈለው ለእግዚአብሔር ተቀደሱ ሰባት ክፍለ ይኸለው ለክህነት ለእግዚአብሔር ተቀደሱ ለነብይነት ለንግስና ክፍለ ይኸለው ለእግዚአብሔር ተቀደሱ ቅዱሳን ሆነው የሚቀርቡ ስለዚህ ቅዱስ ማለት ማለትዩ ምፍላይ ለማን ለእግዚአብሔር ተፈለ
እግዚአብሔር ታሰለ ሆነ ቅዱስ ስለሆነ እግዚአብሔር ይመስገን በዝመሰረት ድማ እቲ ሙሴ አዘዘ እግዚአብሔር ለሙሴ አዘዘ ትእዛዝ ብሙሉ ታገይርዋ ፈጽሞ መተም ካህናት ማለት ስለዚህ ሊቀ ካህናት ክረአ ከሎ ቅድሚ ህዝቢ አበክሊል ሎ ወይ ድማ አብርሱ ተኻለነ ክዳን بعوي كصحف خلت هاي قدسنا نمن نجزيابير زقدسه نمن نجزيابير زقدسه تواهلي نوص معناتي ስለዚህ ሁሉ ቅዱስን ክፍትሽ خلو بمولو سب ቅድስና ይለመንዩ ለእግዚአብሔር ይልል አዓድና ብዙ ጊዜ ቅድስና ለባህል ነገር ምስ ድንግልና ተተሐዘ ምስ ዝሙት ተተሐዘ ጥራይ ብዙ ጊዜ ሰብ ቅድስና ለል ቅድስና በህሊና አለው ቅድስና በአፍኻ አለው በዘረባ ቅድስና ብምንታለ በተግባር አለ በምግባር ቅድስና ብምንታለ በሰራራሃ ቅድስና በተሐሳስባ ቅድስና በካይዳ ቅድስና በናብራ ስለዚህ ስርቂ ይሁን ሐሰት ይሁን ግዕዚና ዝሙት خالات نجارات مولم لإግዚአብሔር ለምምላኽ خالات أمارت موسخ نمسلي نسلتات نزرعي نجارات كل مسجد مملاخ زي كله بس قدسنا تتحازي نا እግዚአብሔር حق تايو قدسيو خمت أمرمي معرف شو عتله ولا قدس باولس تايرو نا እግዚአብሔር حق تايا قدسي نصيتيا لا أعرف السمسة ولا يسأل حق كنت تايو قدسيو لفصم سوي تسين نبرت حق بوعل تايو خناي ركوسي خناي ويسحتتي نبري كم جمرت أنا እግዚአብሔር حق تايو قدسيو لمن تايو قدسنا سوي قدسنا ما نمنين እግዚአብሔري زي كن فلتي جبنا أول الزراوي أنا معرف شو منتد ما خمس زر حق الله حزبنا بقول كلام سأله خنا وطلعت رايح خلتك ساعة ثلاث شعنتي زراوي أنا معرف شو منتد وطلعت رايح خلتك ساعة ثلاث شعنتي لازم تكهن قدوس خير لا እግዚአብሔር قرب لتهم هزو وكل شيء قرب مالتي أو ذي ما بزع حدا لك قدس نجار كنرئنا موسى نقدسنا زخون خارج ماقلا أقربه نمتى زخون نقدسنا زخون قدسنا نمن እግዚአብሔር ስለዚህ ንቅድስና ዝኸውን በጊዕ አንቶታይና ነራን ንቅድስና ዝኸውን ሊቀ ካህናት ሐዝማ ንቅድስና ዝኸውን በጊዕ አቅረበ አሮንን ደቁን ድማ አዳዎም ኣብ ልዕሊ ርእሲ እቲ ማጉላ አንወሩ ሙሴ ድማ ሓሪዱ ካብ ደሙ ወሲዱ ንአሮን ኣብ መስቆር የማነይቲ እዝኑን ኣብ ዓባይቶ የማነይቲ ኢዱን ኣብ ዓባይቶ የማነይቲ እግሩን ለኸዮ እንደቅ አሮን ድማ ቀሪዎም ካብቲ ደም ወሲዱ ኣብ መስቆር የማናይ ኣዛኖምን ኣብ ዓባይቶ የማነይቲ ኣዳዎምን ኣብ ዓባይቶ የማናይ ኣጋሮምን ለኸዮም ነቲ ደም ከዓ ኣብቲ መሰውኢ ሁሉ ብኩሉ ወገኑ ነፀጎ ይብል ነቲ ስብሕን ሕድሕድን ኩሉ እቲ ኣብ ናይ ውሽጢ ኣካላት ከብዲ ዘሎ ቃንጡጥን ስብሒ ከብድን ክልቲአን ኩላሊት ምስ ስብሕን የማነይቲ እግርን ወሰደ ካብቲ ኣብ እግዚአብሔር أقدم إخزابير زنبرة زي وقع قطع زحازة مسود ما حدا قطعن حدا بزيت السنكة حفستن حدا ركع قطعن وسيدو أبدع الاتساحين يماني تقرن أنورو نزي كله أداو أرونن أداو دكون أنورو أقدم إخزابير خا نوزا وزغا زقر مسوات غير وفيو مسيد ما كا أداو مسيدو أبتي مسوي أبدع الاتزكاتر مسوات أكاترو إذن إخزابير دس زبل تعم زيجانو إخزابير دس زبل دس زولو منتان مالتي بحاوز كاتر مسواتيو موسى دما نتي حاخله وسيدا قدم እግዚአብሔር نذا وزا وزغا زقر مسوات غير وفيو كمت እግዚአብሔር زعززو كابتي ام مقبال كنت زحرد ماغلا ازي بصحيت موسى نبره ስለዚህ እትልቀ ካህናት بغلنتن وقدس كون منتن بدم حدا بقع ታኮን አለው ቅደስ አለው ለምንታይ ለቅድስና ዝኸውን በግዕ ለእግዚአብሔር ዝሆን ቅድስና ንምሃብ ንምውፋይ ለቅድስና ዝኸውን በግዕ ይሕረድ ማለት ስለዚህ ኣብ እስራኤል ነበረ ስርዓት እቶም ሰባት እንድሕ ቅዱስ ኮይኖም ንቅድስና ዝኸውን በግዕ ታኮን አለው ክውፋይ አለው ነትልቀ ካህናት ይኹን በኋላ ኃጢአተኛ ስለሆነ እቶም ህዝቡን ኃጢአተኛታት ስለሆኑ ለሁሉም ኃጢአን ዝኸውን በግዕ ንቅድስና ዝኸውን በግዕ كسواء كحرد قدن نيرو أمن أقدم إخزابير لمن تاي إخزابير دسكولا إخزابير بيت معز شتى زلا وزج أنو نايت مسوات دسكولا من تان إخزابير تقبل أي حتى أتهم تايخون يسر لهم قدسنا هيوكم اللهم تنايك قدسنا ناتهم قدسنا أنا قدسي سخاتهم لك قدسنا هون يلو إخزابير تايخون يحق اسم على إخزابير سمسكنا يخون سلازي أفضل يا مرف عصرت حدا أصري أربعة تاي جميرو كمون أفضل يا مرف عصرت الشعنته كحرك ساق خلته إذا قال زي أمس إخزابير تايزبل أنا قدوسي يومو نسخاتن تايخونو قدوسان هونو أنا أملاكهم إخزابير تايك قدوسية سلازي قدوس أملاك حزبي تايكون الله قدوس حزبي كون الله نا إخزابير زخونه كله قدوس كون الله سلازي لإخزابير تقلقلون حاليهم خينهم بزنا إخزابير قالوا زي استمرتهم بنا يسوع كريستوس إمنت
أنا نأجزابيرية أنا كريستيانية بإيسوس كريستوس يأمنية بأب ولد منفس قدوس حدا أملاك يأمنية قلتوا له كلهم من حدا هاليهم وينهم قدسنا أنا نأجزابيريو قدسان هزود ما كن خولي جبنا مالتي لمن تاي قدسنا كامل لمسنا يي كاف إجزابير لمسنا يي أملاك إجزابير قدسيو قدس هزي خون قدس هزي أملاك إجزابير تاي لخونايو قدس لخونايو لذي نعنا استفله قدس لخونا أملاك ندحلنا خوينو نحن ما نأجزابير استفلنا قدس لخونا هزي كن خوني جبنا እግዚአብሔር ይመስገን ስለዚህ ቅድስና ካመኒ ከእግዚአብሔር ቅድስና በመኒ በእግዚአብሔር ቅድስና ነመኒ ለእግዚአብሔር ስለ ቅድስና ሁሉ ነገር አብ እግዚአብሔር ተመርኮሰ ማለት ስለዚህ አና አምላኩም ቅዱስዬ አና እግዚአብሔር ቅዱስዬ ንሳቱም ታይሆኑ ቅዱሳን ሁኑ ይብለና እግዚአብሔር ለአምላክ ስሙ ብሩክ ይሁን እስኪ በዚህ መሰረቱ ዚና ሐዲስ ኪዳን እስክንخد ና እግዚአብሔር ቃል ታይ ይብለና ሐዲስ ኪዳን ቅድስና ታይ ቅድስና ካብ ንፍጠር ጀምርና ከሳብለ ማንት ቅድስና እዩ تلويت أي فلتي لحالفنا ناي قدسنا حق لي زمصنا حق ناي قدسنا حقون لي جند معها ناي تقدسنا سرعات كفل على يخل ابو لي كيدان زنبره ناي قدسنا ممزني او حاجش كيدان نخ يسرح يخل او حاجش كيدان زنبره ناي قدسنا ممزن دما ابو لي كيدان لكينبر يخل سلاذ تاينا حاجش اسكنا እግዚአብሔር ቃል ታይ ይብለና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካውዙለር ጀሚር ኩለ ደኸለ ካውልቋስ ምዕራፍ 1 ክንረኸለና ገብርኤል መልአክ ከበስር خلنا ቅድስት ድንግል ማርያም ታይልዋ ነይሩ እቲ ካባኸዝ ውለድ ቅዱስ እዩ ንሱ ድማ ወድመን ክባህሊ ወድ እግዚአብሔር ክባህሊ እዩ ይብል እቲ ካባኸዝ ውለድ ታይ ቅዱስ እዩ ገና ካብ ኩለ ደኸለ ካብ ማህፀን አዲኡ ከድንግል ማርያም ጀሚሩ ገና ክጽነስ خلو እግዚአብሔር ዝቀደሶ መሲሕ እዩ እግዚአብሔር ዝቀደሶ ክርስቶስ እዩ ነይሩ ጎይታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ስለዚህ ገና ካብ ማህፀን ታዩ በቅድስና እዩ ሁሉ ነገሩ ቅዱስ እዩ ካብ ዘላለም ክሳብ ዘላለም በመለኮቱ በአምላክነቱ ቅዱስ እዩ በሰውነቱ ድማ ካብ ድንግል ማርያም ማህፀን ጀሚሩ ካብ ጽንሰቱ ጀሚሩ ቃል ስጋ ካብ ዝኾነሉ ሰዓት ጀሚሩ በቅጽበታዊ አካይዳ በመንፈስ ቅዱስ ኃይሊ ኢየሱስ ክርስቶስ ወሰደ ስጋ ታዩ ቅዱስ እዩ ስለዚህ ካብ ድንግል ማርያም ስጋ ክወስድ ከሎ እቲ ዝተቀደሰ ስጋ ጸልዩ መንፈስ ቅዱስ አገር ወይ ቀደሰ እዩ ስለዚህ ቅዱስ እዩ ምንም አይነት ምስናይ አዳም ኃጢአት ምስጥንተ አቡሰ ድራኸ ፍጹም ነገር የውሉ ስለዚህ ካብ ንጽነስ ጀሚሩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ ቅዱስ እዩ ስለዚህ ናይ ሐዲስ ኪዳን ጀማሪ ቅዱስ ኮይኑ ተወሊዱ ድሕሪኡ ቅድስና ቀዳሲ ዙል ነገራት ኣብ ሐዲስ ኪዳን ታገብራ ክንሪና እስኪ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ቅዱስ ምዃኑ ድሕርትን ሳይድ ማሐዋራት ታገርም እዮም መስኪሮም እዮም ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ቁጥር 17 ከምዝ ቃል ኣሎ كسب 32 ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ካብ 17 كسب 32 ከምዝ ይብል ንነፍሰይ ኣውሲኡ ለተሓድጋን ኢኻ ንቅዱስኻ ድማ ኣብ መቃብር ክብስብስ ኣይትገድፎን ኢኻ ነመን ንቅዱስኻ ቅዱስ ካብ ጽነስ ጀሚሩ ተቀደሰ ቅዱስ ዝኾነ ለእግዚአብሔር ተፈለየ መሲሕ ዝኾነ ኢየሱስ ኣሞት ምስ በጽሐ ኣብ መቃብር መስኣቶ ድማ ካብ መቃብር ክትስኸሎ ድማ ቅዱስ ኮይኑ ተስዩ ስለዚህ ንቅዱስኻ ኣብ መቃብር ታይትገብረይ ኣይትገድፎይ ኣይትሓድጎን ኢኻ ይብል ንስኻ መንገዲ ህይወት ኣፍለጥኻኒ مساي بمهلا وخدمة بتحقوس كتسقبني إخا أتما حواتنا مسألة እግዚአብሔር ይመስገን ንገርም ቃል አለው እዚ ኸዚ ለምንታይ ዳዊት ስለተነበየው ለዳዊት ከመስለና ስለለይግባ እትርሳ ቦታ ዝኾነ ዳዊት ከም ዝሞተን ከም ዝተቀበረን መቃብሩ ከዓ ክሳሎም ያባና ከም ዘሎን አረጋግጸ ነክሩክም አለኹ ንሱ ነብይ ስለዝነበረ እግዚአብሔር ሓደ ካፍረ ከርሱ አው ዙፋን ከእምጥ ማሕራ ከም ዝማሕለሉ ይፈልጥ ነበረ ነፍሱ አው ሲር ከም ዘይተርፍ ስግኡን ምብስባስ ከም ዘይርኢ አቀዲሙ ፈሊጡ ብዛዕባ ትንሳኤ ክርስቶስ ተዛረበ ዳዊት ብዛዕባ መን ብዛዕባ ትንሳኤ ክርስቶስ ተዛሪው እግዚአብሔር ነዚ ኢየሱስ አተሲው ወይ ንሕና ሁላትና ከዓ ናይዚ ነገር እዚ መስኻኽሪና ይብል እግዚአብሔር ተመስገነ ይኹን ስለዚህ ካልውደት ጀምሩ ክሳብ ሞት ክሳብ ትንሳኤው ጎይታና ኢየሱስ ክርስቶስ አዩ ቅዱስ እዩ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 1 ቁጥር 31 ድማ ታይብሎ ለጎይታና ለኢየሱስ ክርስቶስ ታይብሎ ጳውሎስ ቅድስናና ኢየሱስ ክርስቶስ እዩ ይብል እግዚአብሔር ይመስገን ስለዚህ ቤዛነት ቤዛና ቅድስናና ባዕል መኒ ኢየሱስ ክርስቶስ እዩ ንጽህናና መኒ ባዕል ኢየሱስ ክርስቶስ እዩ ከእግዚአብሔር ሳይሆንና ቅድስና መኒ ኢየሱስ ክርስቶስ እዩ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ናይ መኒ ናይ እግዚአብሔር እዩ ንሕና ድማ ናይ መኒ ናይ ኢየሱስ ክርስቶስ ኢና ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ክናአምኖ ከለና ምሳና ብጸጋ ከሐድር ከሎ ኣብ ውሽጥነትና ከሐድር ከሎ ኣብ ዘዝነ ቅዱስ ዝኾነ ቤተ መቅደስ ከሐድር ከሎ ብቅድስና ይልሐድር ኢየሱስ ክርስቶስ ስለዚህ ቅዱስ ቤተ መቅደስ መኒ ንሕና ኢና من أمنتي بمن لا آمنا بإيسوس كريستوس ስለዚህ እቲ ቅዱስ እንድሕራና ሓዲሩ ኮይኑ ንሕና ታንኾን ንቅደስ بدم ኢየሱስ ክርስቶስ ንስኻትኩም بدم ኢየሱስ ክርስቶስ ታገር ናይ እግዚአብሔር ዝቀረበኩም ኢኹም ድፍረት ረኺብኩም ኢኹም ካብ ሎም ጀሚርኩም ኣጋሽ ኢኹም ኢልመን እግዚአብሔር
كابلهم يجمرهم تاي خونهم أجاش خونهم وسدتني تاتي خونهم لإجزاير تايهم بيتسوي لقدسان قدك عدم بإيسوس كريستوس لأمنها قدوس لخونا قدوس لخونا كل كخلنا ما قدوسان زينا قريمات لازم خلاتنا بإيسوس كريستوس لأمننا بدم إيسوس كريستوس تحصلنا قدوسانينا لمن تاي قدسنا منيو إيسوس كريستوس بيزانا منيو إيسوس كريستوس صدقنا منيو إيسوس كريستوس نزيلنا قرب أولاد صدقنا بيزانا حيلنا قدسنا منيو إيسوس كريستوس لازم يتكمكح زدليها بإجزاير مكح إلى عزوا بقولتها مكح بناي وعال قدسنا كم صرخ السبي لي بناي وعال بيزانة كم صرخ السبي لي بناي وعال نصهنا كم صرخ السبي لي بناي وعال صرك لم تسوي لي ولا حدا صرك قدسنا بيزانة زين بمولامها بمن يم بإيسوس كريستوس يوم هينام لازم قولتنا إيسوس كريستوس أيو قدسنا أنا أيو يبلنا أنا إجزاير قال نحنا ونومين أزنا قرتنا مسخرينا أولا معرف خلته وطلع عسرت حد ما خمس يلك على الله إبراهيم معرف خلته وطلع عسرت حدا قداسنا حد شيء منيو يس كريستوس قدسنا منيو يس كريستوس لقدس خمنيو نحنا هنا أمنا يقول كده قدم كبر تقص خلوا عند حدا رينا يا أخوينا أنت ليك كهنا تكون له قدس كون له تلحرر بقيعه قدس كون له لمن تاي لقدسنا التحرر بقيعيو لقدسنا القرار لك كاناتيو سلازي تنابلي كده لا حدش كده أمسينا بكاتتا كنقوري نخلي لمن تاي نا حدش كده ممزني بعلو قويتنا يسوع كريستوس كابزول لا جمير كابز الناس جمير تاي قدسيو سلازي حتى لا سرحنا ورا خفات للو تنكل للو رخصت للو سب لك كانت كوني خلي حدش كده أو حدش كده ها نتنابلي كده لك كانت لسعر لك كانت كمسل قبوا سلازي حدش كده لك كانت كخول غير سبيل لي ليك كانت توهل كصوع على غير سوون يلن حاجة كده لمن تاي ليك كانت حاجة كده مني قويتنا يا كريستوس كابزت الناس جميع تعالى خانك قدوس الخانة قال سكا كون خلا تعالى خانك قدوس الخانة لازم قدوس الخانة ليك كانت لنا قداس مني يا كريستوس إيش نقدس نحن هنا بمن نقدس بدم يا كريستوس نايبولي كدان نقدسنا زغون بقي حرب نيرا أو حاجة كدان قنا قمت يوحنا سونجل مرة في حرب قطرة ثلاث عن تلتفاله نا عالم حاتيات كله زرح إنه هنا إجزاير بقع كم زوالنا يوحنس مطلق نا حاتياتنا كله لحصف دم يسوع كريستوس نا قلت أنا يسوع دمي لمن تاي بقع خوين التحرر ده وحد شامنيو يسوع كريستوس نقدسنا التحرر ده بقع يسوع كريستوس لازم بذكر زي مسيرة الماء تايب لنا ورايا مرaf خلته أطري عصرت حدا اتزقدسن اتم زقدسن كاب حدا يوم يولد إجزاير المسكن اتزقدسن اتم زقدسن كاب حدا يوم مو بزمخنا تزيقع ها سمخان حوار تكنوغرامية أما آخر محورون مسكانها كزمرية يبل من يعملوا له قوي ثاني يسكسوس لمن تاي تزقدس يسكسوسي تنقدس من هنا لازم اتم زقدسن تزقدسن حدا يوم حوار إلى نابويو برجع يرى يسكسوس فصم أملاك فصم مسوي مسوي حركة خلينا نخلي معركة ما تسين خلي جندما بسونته بأزمادو ناينا سجى سيلو وسدا زمدنا سيلو خنا بتسنا سيلو خنا بسجى اتزقدسن اتم زقدسن كلهم كان ده كحركة كمن كأو إجزاير سلازي كأنا كأبسبات ها لقدس أكل يللي كمن يموتي كأو إجزاير تلا آخر كريستوس قداسين أي نحن لما كأو إجزاير تلا أغنى بإيس كريستوس أموركن باخلنا بنا إجزاير أوعد الشيء آمين قويت أنا إيس كريستوس لكن آمن خلنا ها نا إجزاير نخون سلازي اتزقدسن اتم زقدسن كمن يوم كأو حدا يوم خلتيهم لماها كأو إجزاير سمسجن يخون قداسينا قويت أنا إيس كريستوس نحن لما قدسان تغير لكن سوى على الجبرة دم قويت أنا إيس كريستوس مالتي نزل تخاف الوجا كم مرaf شو عته 50 لنا بزعلك كائنات كنا جر خلوها 50 مرaf شو عته إبراهيم مرaf شو عته كعتاش الشيك ساعتها شمونتي نعناون قدوس نقفا زي ولو نصو كاو حتى انسفليه كاو سمايات خالد علز بلا لك كانات يزد لنا تايد لنا قدوس نسنا حوار حدا غزي نوع المسوات غير اغرب يمو كمتم خالد لك انا كانت قدم انت حطت رسو دحرنا من تحطت حزب بمعلت مسوات كقرب ايد ليونيو كمتنا يبلي كان لك كانات يخون يسوع كريستوس حق موسى نتوم تخمس زلوا مسوات لك انا كانت غير شموم اتدحر حجز مسق قال محالاقنا نتي زلالم فصم زخونه ولد يسوع كريستوس شومه እግዚአብሔር ይመስገን ቅዱስ ሆነ ልቀ ካናት አለና
لمنتاي نحنا قدسانينا بمن بقدس لخونا بليك كهنات ስለዚህ እቲ ቅዳሴና ሓድሽ ክዳን ቅዳሴ ኣብዚ ምድሪ እዚ ክቅደስ ለልሰብ እንዳሓሊ ኮይኑ ቅዱስ ክኾን ለልሰብ እንዳሓሊ ኮይኑ በኢየሱስ ክርስቶስ ይእመን ናይ ኢየሱስ ክርስቶስ ደም ካብ ኃጢአት ተገበረ ከንጽሆ እዩ ቅዱስ እዩ ለምንታይ ንዓና ዘለየና ቅዱስ ዝኾነ ሊቀ ካህናት እዩ ካባና ለኾነ ሊቀ ካህናት የድልየና እዩ ለምንታይ ሓተተኛ እዩ ሓታት ዘይብሉ ተንኮል ዘይብሉ ካብ እግዚአብሔር ለመጻ ሊቀ ካህናት ኢየሱስ ክርስቶስ ግራ ቅዱስ እዩ ስለዚህ ነዘውዝኒዮ ሰብነትና ቅዱስ ዝኾነ ቤተ መቅደስ ዝገበረ መን እዩ እቲ ቅዱስ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ እዩ ቃል ስጋ ሆነህ ጸጋን ሐቅን ለማ ተመልይዎ አባና ሐደር ተባይሉ አብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 1 ቁጥር 14 ከምስ ተጻፈ ጸጋ ሐቅ ተመልይ አባና ሐዲር እዩ ስለዚህ ታገርና ይቀድስና እዩ ማን ይቀድስና ኢየሱስ ክርስቶስ አውሽጥና ለሎ መንፈስ ቅዱስ ሆታ እዩ ቅዱስ እዩ ቅዱስና እግዚአብሔር መንፈስ ቅዱስና ኢየሱስ ክርስቶስ መንፈስ ቅዱስና ይጎይታ መንፈስ አውሽጥና ለው ሰምነትና አለው ስለዚህ ንሕና ቅዱሳን ኢና እግዚአብሔር ተመስገነ ይሁን ማንም ሰብ በግብሩ ወይ በስርሑ ታይ ኮነ ይኸሊ ቅዱስ ኮነ ይኸሊ ግን ድማ በኢየሱስ ክርስቶስ ግና ታይ ይሆን ይቅደስ ምስተቀደሰ ድማ ተቀድስ ምንባር ድማ ሐላፍነት ናይ መን እዩ ናይ ባዕሉ እዩ ስለዚህ በቅዱስና ንበር ቅዱስና እግዚአብሔርና ንስራሕ ካብ ግዕዚና ካብ ተንኮል ካብ ምንቀኝነት ካብ አድማ ካብ ዝሙት ካብ መዳራት ካብ ስኻር ካብ ጥንቁልና ካብ ተፋሊ አውዝ ዓለም ዝለለው ነገራት ብሙሉኦም ታይ ክንኾን ይግበና ክንሕለ ይግበና ሰብነትና ናመን ቤተ መቅደስ ኢና እግዚአብሔር ቤተ መቅደስ እዩ በመን በኢየሱስ ክርስቶስ ተቀድስና ኢና ስለዚህ በቅዱስና ክንነብር ይግባ በቅዱስና ንንበር ዝብል መልእክት ተሕሊፈ ኩድየ ማለት እዩ ቀደመ ተሰሎንቄ ምዕራፍ 4 አንቢበ ናይሎም ትምህርትና ክንውዲና እግዚአብሔር ተመስገነ ይሁን ኣብ ቀደመ ተሰሎንቄ ምዕራፍ 4 ካብ 3-7 ከምዚ ይብል فقال እግዚአብሔር ንስኻቶም ክትቅደሱን ካብ ዝሙት ክትርሕቁን እዩ ሞ ይብል ናይ እግዚአብሔር فقاد ንሕና በኢየሱስ ክርስቶስ ተቀደስና ተቀድስና ለክንነብር እዩ ስለዚህ ናይ ኃጢአት فقاد እግዚአብሔር ያሃበና ብፍላይ ክርስቲያንና እናአምን በኢየሱስ ክርስቶስ እናአምን ትክክለኛ ሐቀኛ ለሆነ ሐቅ ናይ እግዚአብሔር ቃል ወንጌል ልተረደና ሰባት ንሕና ተጸዋዕና ለምታይ ልቅድስና እዩ ኃጢአት የጋጥመና ማለት ይኾነይ ኣብ ዓለም ከለና ብዙሕ ነገር መከራ ክህሊ ይኽእል እዩ ነዚኦም ሁሉም ግን ንዋግኦም ስለዚህ ክንወድቕ ከለና እውን በኢየሱስ ክርስቶስ ደምها ንስሓኣትና ታግ ክንላዓል ይግበና ኣብ ኃጢአት ልንመላለስ ኣብ ኃጢአት ልነብር ሰብ ክልየውሉ ለምንታይ ናይ እግዚአብሔር ጻውዒት ልክንቅደስ እዩ ነፍስ ወከፍ ሰብ ሰብነቱ ብቅድስናን ብኽብርን ዓቂብኻ ምንባር ይፍለጥ ስለዚህ በኢየሱስ ክርስቶስ እንድተቀድስና ኮይና ሰብነትና ብቅድስና ዓቂብና ምንባር ክንኽእል ይግበና ኣብዚ ደሙ ዘመን እዚ ቅድስና ክትሰብኽ ኣለዋ ቤተክርስቲያን ቤተክርስቲያን ቅድስና ክትሰብኽ ኣለዋ ለምንታይ ብቴክኖሎጂ ይኹን ብሰይጣን ይኹን ብኣጋንንት ይኹን ብልተፋለየ ዓለማውነት ይኹን ብፍልጠት ናይዚ ዓለም እዚ ብፍልስፍና ናይዚ ዓለም እዚ ናዚ ምድሪ እዚ ቅድስና ታይ ኮይኑ ኦልሬዲ ምስዋኽ ተገዲፉ እዩ ማለት እዩ ስለዚህ ቤተክርስቲያን ኣብዚ ዘመን እዚ ብቅድስና ለክርስቶስ ኢየሱስ ክትቀበሎ ምእንታን መንቀብ ነውር ለይብላ ምእንታን ናብ ኢየሱስ ክርስቶስ ልክትኸድ ቅድስት መርዓት ኮይና ምእንታን ናብ እግዚአብሔር ክትቀርብ ቤተክርስቲያን ቅድስና ክትሰብኽ ይግባእ ብህይወት ብምንባር እውን ቅድስና ክንሰብኽ ይግበአና ቅድስና ክስበኽ ኣለዎ ንጽህና ክስበኽ ኣለዎ በኢየሱስ ክርስቶስ በመዓልቱ ክንቅደስ ኣለና በደም ኢየሱስ ክርስቶስ በመዓልቱ ክንሕጸብ ኣለና ሰብነትና ከጸግመና ይኽእል ከሸግረና ይኽእል ስጋና ሓታ ደስ ላወለ ምድር ደስ ላወለ ካብ ምድር ሰልመጸ ስለዚህ ንሕና ድማ ብመንፈሳውነት ክንመላለስ ይግባእ ከምቶም ንእግዚአብሔር ዘይፈልጥ ኣሕዛብ ድማ ብፍትወት ስጋ ይትሸነፉ ሓደ እኳ በዚ ነገር እዚ ጥሒሱ ንሓው ኣይበድሎን ኣይበለጸሉን ከምታ ቀዲምና ዝነገርናኩም ዘጠንቅቕናኩምን ከምዚ ዝገብሩ እግዚአብሔር ፈዳይ ሕነ እዩ እሞ እግዚአብሔር ንቅድስና እንበር ንረክሰት አይጸውዕናን እንበር ነቲ ነዚ ዝንዕቕ ነቲ ቅዱስ መንፈስ ዘወኩም እግዚአብሔር እንበር ንሰብ ኣይኮነን ዝንዕቕ ዘሎ ይብል ክሳብ ቁጥር 8 ዘሎ እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ብቅድስና ክንነብር ይግበአና ብቅድስና ክንመላለስ ይግበአና بنابرانا بقدسك المالس جبنا أو كل نجار حدا حتى اللبال ترى حيلي أو كله حدا اللبال نجار رخصة اللبال بدل اللبال نجار نجزاير أي حجوسي أولنا النجار كله قدسنا من يخون نجزاير يخون لذي نحنا قدس بيت المقدسينا قدس بيت المقدس يخون نجزاير سمسكنا يخون نزنا جرزي كل جزية يسكسس كسان مس أو جويتا تلونا على أولنا بقدسنا بنسهنا لكن نسبيه نجزاير بس أجو يرجعنا خبرين نجزاير أملاكنا يخون بجويتا رب يسكسسم وصلات لنجزاير